او ابا چپو، ايڏو ڀت ۾ ڪاٿي ڏس ته سهي پٽ، مانجا ننهن ته وٺ وڏا ٿي ويا آهن، مان پاڻ وٺندس ته مان رهندو هٿ نه وڍي وجهان، ديد پئي ڪونه ٿي. ڏاڏي ننهن ڪٽڻي ڏسان ٿو، پٽ سان ته هٿ ئي وڍجي پوندوئي. پونڊ ذري به ابا اٿي ته مان کي آڻي ڏي، مان ڪراڙي زائف آهيان، مان کان بوء ٿي اچي ماڻهن کي. هيء ڊينبي ۽ ڍيٻري، اهي ته مانجي ڀرسان ئي نه ويهن ئي. چي اسان کي توکان بوء ٿي اچي، اهڙيون دليون آهن. حڪم آ ڏاڏي توکي پونڊ آڻي ٿو ڏيان، طبيعت ته صحيح آ نه تنهنجي؟ ڪهڙي ابا مانجي طبيعت صحيح آ، هنن جي چانورن جي ماني مان کي پيٽ ۾ ويلو وجهي ڇڏيو آ، پيٽون ويهان ئي نه ٿي مان. چئي چئي بيٺي آن ته اما مان کان ٻه لولا ڪڻڪ جا وجهو، پر مڙن ئي نه ٿيون. وري مٿون وجهن ٿيون پاء ڳاڙهي مرچن جو، جيڪا ڪسر رهندي سهندي اها به پوري ٿي ٿي وڃي پئي. ڇا هاڻي مان هنن کي چوان، ڪير انهن کي سمجهائي مانجي بدرون. ڏاڏي تون حڪم ڪر اڄ ڪو لٺ کڻان ٿو، تنهنجي ڪڻڪ جي ماني ٿيندي ۽ ڦڪو ٻوڙ، ٻيو ڪو حڪم؟ مان کي اڄ پلو ته کارائي پلو، يڪي مان مڇي جو منهن ئي نه ڏٺو آهي. ڀٽائي گهوٽ فرمائي ٿو، جني ڏاند نه ٻج، تني تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏي انهن کي. سائين اولياء الله جا، الله وارا ها سچا ها، هت به ڪمائي ويا، هت به ڪمائي ويا. چاچا خوش آ نه؟ اڙي ابا چپو اچ اچ ويهه منهنجا ڍولڻ جاني مس مس منهن ڪيو ٿي وڏا ڏينهن لائي ڇڏيا ٿي آيو ئي ناهي يڪي اسان ڏي ايڏو اهو چپن کان دود پتي اسپيشل چانهه ٺاهي آ جلدي ڪر. چاچا تڪليف الله بلڪل به نه ڪيو. تڪليف ڇا جي ابا گهر آيو مهمان بنا کاڌي پيتي گهرون ويو ته سمجهه ڄڻ قبرستان ۾ آيو گهر ۾ ناهيو هونء به توهاري چاچي سٺي چانهه ٺاهيندي آ ڀلي هونء ٻيو ڪو افعال ڪونهيس ڪو. ڇڙي گلا ڪجانء مانجهي. چاچا ماسي سڪي کي نه تپايو، سڄو گهر جو ڪم ڪار ٿي ڪري، ٻارن جا انگل آهن، تهان جي خدمت اهي. اڄ ڀلا پاڻ واري ماسي جي ڀر کنئي ٿي، چئبو تون به پارٽي مٽائي ويو آن هان؟ نه نه چاچا، پارٽي ناهي مٽائي، بس هڪڙو ننڍڙو عرض آ ته جيڪا عورت توهان جو سڄو گهر ٿي سنڀالي، توهان جي گهر جو ڪم ڪار ٿي ڪري، ٻوهاري ٿي ڏي، ٿانو ٿي ملي، اها گهر جي نوڪرياڻي ٿي ڪري ڪم ٿي ڪري ۽ پگهار به نٿي وٺي ته ان کي نوڪرياڻي نه گهر جي راڻي ڪري رکڻ گهرجي. ابا اهي ڇڙي ڳالهيون ٿي چوندا نه نني بگهڙ جو اکيون مان ڏٺيون آهن. تواري ماسي ٽاپ ليول جي واتوڙي آ. ٻيو وري شادي کي به ياونجاهه سال گذري ويا آهن. هاڻي محبت ئي مري وئي آ. چاچا محبت مري ويندي آ عزت ناهي مرندي. ماسي ڏاڍي ڀلي اٿو عزت ڪيوس. ابا تنهنجي نئين نئين شادي آ تنهن لئه توکي خبر نه ٿي پوي. اسان کان پڇ نه اهي سور. ٻه ٽي سال گذرن ته پوء پڇندوسانء ته هاڻي ٻڌاء محبت آهي ناهي. ٻيو ڀلا اهو اڳي ٽيپ ڌيپ هوندو هو ڪلهي تي اهو ڪاڏي ويو ڪيسيٽان وٺندي هئين ڪيسيٽن جي ڀرمار لڳي پئي هوندي هئي هاڻي شوق ختم ٿي ويا ڇا. چاچا ٽيپ خراب ٿي پيو آ ڪيسيٽان ملن ڪونه ٿيون نه ته ڇا ته راڳ هوندا ها. سکي پيا کي ملي ته چئجان ته چاندني تو سوا نه ٿيندي سکي پيا کي ملي ته چئجان ته چاندني تو سوا نه ٿيندي اچين ته منهنجي اماس ۾ آ ڇو ته به رات ڪانه ٿيندي سکي پيا کي ملي ته چئجان ته چاندني تو سوا نه ٿيندي. ڪڏهن به تو تي دوار دل جا ڪڏهن به تو تي دوار دل جا نه ٻوٽ با تون ڀلي هلي آ ٻه لڙڪ آلا ٻه لڙڪ آلا تڏهن به هوندا متان چئين آجيان نه ٿيندي. ڪافر اکيون محبوب جون ڪافر اکيون هاء محبوب جون رخ نه وجهن ايمان ۾ رخ نه وجهن ايمان ۾ ڪافر اکيون محبوب جون ڪافر اکيون محبوب جون. پنهنجي آخري اڄ ملاقات آهي پنهنجي آخري اڄ ملاقات آهي. وري زندگيء ۾ پو ملون نه ملون وري زندگيء ۾ پو ملون نه ملون هڪ ٻئي کي سڄڻ پو ڏسون نه ڏسون. نيڻن جا ڪڪر برسيا هوندئي سڏڪن ۾ ته ساريو هوندئي مون کي نه وساريو هوندئي مون کي نه وساريو هوندئي. مان سمجهان ٿو پڄري پڄري پل پل ۾ پڪاريو هوندئي مون کي نه وساريو هوندئي مون کي نه وساريو هوندئي ها شام جڏهن ٿيندي هوندئي ڪا ياد منهنجي ايندي هوندئي ها شام جڏهن ٿيندي هوندئي ڪا ياد منهنجي ايندي هوندئي پنهنجي در تي بيهي خالي پنهنجي در تي بيهي خالي رستن ڏي نهاريو هوندئي مون کي نه وساريو هوندئي مون کي نه وساريو هوندئي. اوهان جا عاشق هزار آهن اوهان جا عاشق هزار آهن اسان جي ياري قبول پئي شل اسان جي ياري قبول پئي شل. مان ڀي ڪيڏو پرين چريو آهيان مان ڀي ڪيڏو پرين چريو آهيان تنهنجي سڏ تي وري وريو آهيان مان ڀي ڪيڏو پرين چريو آهيان. روح کي ول جيان وڪوڙيو اٿئي روح کي ول جيان وڪوڙيو اٿئي جيء سان جيء ڇا ته جوڙيو اٿئي روح کي ول جيان وڪوڙيو اٿئي روح کي ول جيان وڪوڙيو اٿئي. هانء ۾ هار بنسري تنهنجي، ايترا سڏ ايترا سڏ جو اڄ ته ٻوڙيو ٿي، جيء سان جيء ڇا ته جوڙيو اٿئي روح کي ول جيان وڪوڙيو اٿئي روح کي ول. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ زور ڪيڏو هوا لڳايو آ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. چاچا راڳ جا شوقين ويهندا ته سج لهي ويندو باقي راڳ نه کٽندو. راڳ کٽو ته ابا پوء هن زندگي کي تيلي ڏبي ڇا؟ موسيقي آهي ته روح به جيئرو آ، نه ته اسان کان ڀلو ته انگريزن جا روبوٽ ٿا ڪم ڪن. بلڪل چاچا بلڪل صحيح ٿا چئو. ڍيٻري جي شادي به ڪرايون ٿا خير سان مٿين مهيني. بس پوء مڙئي پارت هجيو کٽان ٿي ويون، رليون ويهاڻا ٿي ويا. ٻيو اهو گڏهه گاڏو به ڪم ايندو، متان ديڳيون وغيره کڻي اچون هوڏهون. ابا اها به ڪا چوڻ جي ڳالهه آ. هي گهر تنهنجو آ. مان ته چوانء ٿو مڙدن جو سڄو ششٽم تون هتي ڪر. ماسي پاڻ واري کي کڻي گهر وٺي وڃجانء. اتي ماين سان ڪم ڌم به ڪرائيندي، گهر به نويڪلو ٿي پوندو. هيئن اصلي جوان ٿي ڪم ڪر. متان پاڻ کي ڀاڙي اڪيلو سمجهين. مان توسان گڏ آهيان هر شيء ۾ هر ڪم ڪار ۾. بس چاچا پارت هجئي. هن وقت ابو به تون آن ته سنگتي به تون آن. ابا اصلي صفا دلجاء ڪر، تنهنجو چاچو ويٺو آ نه، اصلي متان ڳڻتي ڪئي ٿي، چاچو تنهنجو ويٺو آ، ڍيٻري جي شادي جيستائين نه ٿي ٿي وڃي، تيستائين مان توسان هر شيء ۾ گڏ آ، کٽ کپي ويهاڻو، گهر تنهنجو پنهنجو آ، ماسي کي چئو توکي ڏيندي هر شيء، اصلي دلجاء ڪري ويهه، ڪنهن شيء جي توکي ضرورت هجي، تنهنجو چاچو گڏ آ. عمر ادا جن جي اٿم اڪير، سي مارو رهن ملير. عمر ادا جن جي اک ۾ اڪير، سي مارو رهن ملير. ادي موران خوش آ نه؟ مائي توکي ڀلا ڪو نڪ چپ آهي ناهي، انهي ڏينهن توکي گهرون ڌڪا ڏئي ڪڍيو آ، هجئي ها حياء ذري ته هيڏي پير به نه ڪرين ها. ادي مانجهي توکون بنا نٿي سري، هاڻي مان ويهي ڪوڙ ڪهڙا هڻان توسان. 50 شيطان مويا هوندا پوء تون ڄائي هوندينء ابليس جي سيڪريٽري. تون جو ابليس کي مانجو سڳو مائٽ ڪيون ويٺي آن توکي ڪو چوڻ وارو آهي ناهي. هنمهل مانجو بلٽ ڦريل ٿي مان ٻڌايان ٿي مان ڊاهي رکنديسانء پوء اهو پنهنجا نٽ بلٽ ٽيٽ ڪرائڻ کان اهي پانا پيشڪش ڳوليندي وتندينء. ادي مان آئي هيس توکان معافي وٺڻ انهي ڏينهن مان ڊينبي سان ڀوڳ پئي ڪيان. مان چيو ڳالهائي ڏسانس، کولي ڏسانس ته ڇا ٿي چوي، پر تون ته مانجهه رندن تي ويٺي آن، بس موقعو ملي ته سڪي جي بيعزتي ڪيان. هي ڏس، گند ته، مان ٿرا گنوخ مانا گا، مان توکي چٻ ٿي نظر اچان پئي. گنوخ ته آهين نه، چري، ڪهڙي ڏينهن تون مان تي اعتبار ڪيو آ؟ سدائين مان سان تون سڙي جهيڙو ڪيو آ، مان کي تون پاڙي ۾ ڊاڙ هڻڻ جهڙو به نه ڇڏيو آ مائي هاڻي. اهو ڀلا ڊاڙ هڻڻ جهڙو ڪيئن نه ڇڏيو اٿمانء؟ ڪهڙي ٻوٿ سان مان ويهي ڊاڙا هڻان، مان کي ٻڌاء ته سهي. سڀني رنن کي خبر اهي ته تون مان سان جهيڙو ٿي ڪرين پئي. اها ڦاپل، راڄل، ڪامل، اها اڳڙي، رڳڙي، روڙي، سڀن کي خبر اهي. ٻيو ته ٻيو خدا جي قذرت ڪامل به مان تي ٽوڪ ٿي ڪري. آهين جو اهڙي ديڳ جي کرڙي. مان ديڳ جي کرڙيان ته تون وري ڪهڙو فارمي ڪڪڙ جو لينگ پيس آن. تون به تئي جي ڪارهين آن. اچ ته ٻڙو ٻوڙي ڪري ڊالٽي ۾ آئون لاهيانء تئي تون. مان کي تون لاٿو چڍر تون پنهنجو خيال ڪر. لاڳ ڍرڪڻ اچي شينهان ته نه ارڪان ٿي ٽڪي جو نه ڇا. ٻه گندڙا ڪڍ ٿي انهن جو ئي متان خيال ڪر مائي صفا ٽڪي جي حياء ڪونهئي بس ڇڙي وٽو هجئي پينو فقير وانگر ايندينء ڪڏهين ڪو شيء وٺڻ ڪڏهين وري اهو وات خالي کڻي ايندينء نلڪي وانگر گيڙي گيڙي ڳياڙي هڻي هڻي پنهنجي ڍؤ ڪري پوء وري واپس ڇيندينء وري ٻئي ڏينهن ساڳي ماني ساڳ سان. توکون وري به چڱي آهيان جوئي، اهو ڪتي وارو دماغ اٿئي نه ڇڙي جيڪو هلائين ٿي پئي، نه ڇڏيو ٿي ڪو ٻار، نه ڇڏيو ٿي ڪو ٻڍو، سڀن سان تنهنجو جهيڙو آ مائي ڪنهن کي ته بشڪي. هر شيء آهي تو وٽ بس حياء جي کوٽ ٿي. قرآن تي باهه تي هجي ها ته مان تنهنجي گهر ۾ ٻوريون ڀرائي رکان ها پر ائين ڪونهي ڪو خدا کي آڻي چوان هر شيء پئسي تي ڪيئين اها حياء پئسي تي ڪونه ڪئي نه ته مان تنهنجي ڪنڊ ڪڙڇ ۾ گهر ۾ رکايان ها من ڪا حياء توکي اچي ها. مائي دستئي بادشاهه جي ڊوئي ٿي مان سان پنهنجو نه اچاء. مان نه تنهنجي ميري ۾ نه تنهنجي تيري ۾. جاڏهون جي آهين، اوڏهين وڃي ٽري ٽارو ڪر. مان مسڪين مون توکي ڇا ملندو؟ ڏسو مائي، ڪو شڪي شيندو آ، پر توکي ته ماء لولي ئي ناهي ڏني شڪ شبهي جي. تون آن چلوانج رن، ڇڙي وات ۾ چلڪو ٿي پيو. الائي توکي نڙي ۾ چڙو ٻڌل آ، الائي ڇاهي. قرآن تي بي حيائي، بدفضيلتي، بيغيرتي اگر ڪي انسان هجن ها نه ته اهو شرف توکي حاصل هجي ها ڇو ته اهڙو تو جهڙو ڪو بي حياء بيغيرت ماڻهو آهي ئي ڪونه جڳ ۾. گهڻو ڳالهائي وئين مائي اڃا پلاند رويل ٿي ڇا؟ مانجو ڦڏڙو روئيندو هوندو مان اوڏي وڃان ٿي باقي توسان مغز ماري ڪندي سج هتي لهي ويندو مانجو. ٽر شيطان ٽر اسان کي تون ڪک ڪيو آ قرآن تي پاڙي ۾ ويهارڻ جهڙا ئي ناهيو اسان کي به ڪا هجي واهه نه ته بر ٿي وڃون ٻيهر منهن ئي نه ڪيون هيڏي ته ڪو سڪي به آهي.